بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين ولي الصالحين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إله الأولين والآخرين. وأشهد أن نبينا محمدا عبده ورسوله خير خلق الله أجمعين، صلى الله عليه وعلى آله وأصحابه إلى يوم الدين. أما بعد، معزز بيان محترم سامعين مكرم أستاذ شيخ المربيول، سلام الله عليكم ورحمته وبركاته. أسعد الله مساءكم وحفظكم من كل مكروه. أزيا أي أونران حسي رويبار رجبر شلو طريق سدوشو فانشلي هجير مادي بارلوم الدرس لير علم من سلسلة دروس الإرشاد إلى صحيح الاعتقاد. أرى الدرس اللي الأصول الثلاثة تدنن بنية أصول مادي جبانك الإمام محمد بن عبد الوهاب رحمه الله تعالى رسالة بشي مختصر برسالة ولكن عظيم الفائدة. أزو أرى كتابي محمد أسي أو رسالة محمد الحمد لله تقريبا أرى رسالة أخيرة هون شيء. تو أزيا برلم الدرس بعنوان أم السنة حديث جبريل. أرى حديث جبريل الدرهون شيء يبقى حديث جبريل غير مشهور. جبريل الحديث زين قرآن شريف محمد أم الكتاب سي أم الكتاب خلي سورة الفاتحة. سورة الفاتحة البولد لنا رسالة بطرة أم القرآن أم الكتاب يا السنة بطرة أقوى حديثة سي زبار أم السنة غير علماء الكدية لقب دي أم السنة. يولد حديث جبريل كيا إسلام تين مرتبة سي إسلام أو الله دينار تين مرتبة سي كان دي مرتبة الإسلام، مرتبة الإيمان، مرتبة الإحسان. الإسلام والإيمان والإحسان تيني مراتب حديث محمد ذكرية تفصيلا أو إجمالا. نعم، هذا الحديث يشتمل على هذه المراتب الثلاثة. حديث جبريل أم السنة. طيب أزيانا هذا مختصر ولي حديث شرح اليوم. الله سبحانه وتعالى أي خير توفيق دوك الله الرسول المراد مطابق خيبريفان أنا رأي الله توفيق دوك بزيبارفان إبرره ياربع عمل وريبارفان اللهم آمين. حديث بارو مختصر السبب بس حديث بار ذكر وريبار تو يعني سبب ذكر ورا مناسب بولو بزيد تاغا أنا راشن نوري بزيبارفان قال دي درس دي باشي الهرار الإيمان بالقدر. الإيمان بالقدر إيبا الله يربى شابش تعلق سي أزي حديث بها. نعم. يحيى بن عمرو أو يحيى بن يعمر هرقة تابعي شيل جل القدر أرقى شيل حميد بن عبد الرحمن الحميري رحمهم الله. إذا راشل بصرة مدي أراكم مدي زيان بصرة هرقة مدينة أسي شهر العشيلي ترى. طيب أنا راخو يبارو دنيا الفتنة دنيا الفساد دنيا خاص بالدين زين فرق كل ظاهري أكثر الظاهرية بالخصوص بصرة مدي. طيب فرق ظاهرية ده اللي قدرية فرقة يبقى ظاهرية يبقى تقريبا صحابة دورلتي ظاهرية. قدرية فرقة زترانكي قدر إيمان واني الله يزيان مقدر ما فاسلا قريبا لي يعني رينكال بري. طيب فلا شو تنكر وجدي بل معبد الجهني. المعبد الجهني بصرة ما تقول دور مشهور عالم شيل مشهور إنسان. تو تاني أسيم مادي قدر إنكار ولا شور دي هذا مقدر تقدر هذين كلام فاضي إن هذا بقواصات إن غير بيان نعوذ بالله قدر إيمان وغير إيمان الكفر غير فليه هون ما نش بشي حيران ما دفورجيه وي بشي فتنة ما دفورجيه وزا تقول عالم زبر ما جب بشي معتبر بلو من تو مرجع زبتو ما شيء إيمان دين حاصل بتو زبتو إيمان دينه كل علم كل حاصل بتو إن دي لما جزاتك بيجلو لقو ما شاء الله خاص بالعوام الناس الله بشي كان دو دين فتنة جاوي. تو يهون يحيى بن يعمر هدار بشي فرشان يجي هم بشي استمدا سوى أنتو بصاحبي لوطنا في نهار سوال غريب الله. تو آلو يري حميد ابن عبد الرحمن الحميري رحمهم الله
হদে হজ করি বললা অথবা উমরা করি বললা নিয়ত গেজি هذا أرى مكة مدينة مدينة إن شاء الله خلقنا بالصحابي وصلى الله على رحمة الدنيا بقري مصالح يرى متعلم تو إذا دينوا هون عمره قري والله أو تبا حج قري والله مكة مدى يرزة فوشة مسجد الحرام مدى اتفق عن عبد الله بن عمر بن الخطاب رضي الله تعالى عنهما تاني اللطفي عبد الله بن عمر يبقى صحابي عالمه تو ترى دينه بيشي خوشي يجي لطفي يران هذا أرى هذا بقود قول هذا بار هذا سبيد الله عزاز قولي هذا أرى بشي ويراد أحدنا عن يمين والآخر عن شمال الزن عركي ولم يبقى دندا كتب ولم أرزن يبقى بندا كتب ويراد يبقى هذا أرى دوري تكي تو دانغوري هذا سوال وجي عار دوستر آگے ہمیں ادھر آگوتو آیا ہوتا سوال وجي يا أبا عبد الرحمن عبد الله بن عمر كوني أشيل أبو عبد الرحمن إنه قد ظهر قبلنا أناس يقرؤون القرآن ويتفقرون العلم وذكر من شأنهم هذا أعراض علاقة ماتك يعني بصرا مدى فلعندي له دب معنوش ظاهرية ترى بشابشي قرآن بره قرآن الترجمة بره قرآن تفسير بره قرآن الدرس بره بشابشي علم كلي ترى نشر كلي يعني ترى علم ليه بشي مشهور بشي مشاوشة شان أعراض ليه ترى مغري ترى يان دعوة بره فماتباتي ألا قدر أن الأمر ألف هذا زين مقدر المسار هذا هذه النهضة خطأ هذا الله يفاسر أقولي بلا يخد إن بيقول نهضة خطأ المهم ترى مقدر إيمان نوانه نعوذ بالله مقدر إيمان نوانه لترى يرور إنكار غير منشور بطل دون ركن فتنة بساد وجربوي توي إن خوينو ترى عبد الله بن عمر ترى خد تهرا ديني جون بصر مدي واپس سبا تهرا هنا للتايب عندنا جاتو تهرا عمره وكتبه حج قولي جاتو واپس زبا فول الشروط ترى اللوت فعلي خوي بدي خن ترى ترى قدر إنكار غير إيمان بالقدر نوانير هذه ترى اللوت فعلي فول الشروط كخبا أني بريء منهم وأنهم براء مني والذي يحلف به عبد الله بن عمر توي لوت فعلي ترى الدنيا خطين خوي فول الشروط خوي بدي آي عبد الله بن عمر ترى تبري بلو خيو خنا سبق نه بلو خيو علي ترى لير ترى لهنا لبايكات آي ترى تبري আর ইতারা আতো মুকাম্মাল বরি আর ইতারা খইবাতে আই আব্দুল্লাহ ইবনে উমর সন গরি ওর খইবল হবে হাদিসিবা সন গরি হইবল হবে আব্দুল্লাহ ইবনে উমরে আল্লাহ জাতর কসম গরি হইয়ে দে লাউ আন্না لأحدهم مثل أحد ذهبا فأنفقه ما قبل الله منه حتى يؤمن بالقدر صون قولي خيد عبد الله بن عمر إترى زدي جبل أحد فان جبل أحد زبا سفار إبا فان زدي شونا زدي الله دانم الله رسما دان گجدولي الله رسما دان گجدولي الله إترى تقبل نغريبو يها تو إترى قدر الإيمان إيمان نواني مقدر إيمان نواني الله فايسل غري فلاي دي انور إيمان نواني فكا فكي تو انور قال لي خلاه لام مقدر إيماناتي سرغن چسر إيمان فولا شرط الله العلم مشيات بعد الله إليكي فلاي دي انور الله يفويدا وجدي انور تفصيلي ذكر وجي قلت درس مدي نعم تيو مكمل ذات دوبر قدر إيمان نواني الله سبحانه وتعالى خانا چیز قبل نغريبو خانا عمل قبل نغريبو جبل أحد فانزدي شونا الله راستا مده دنگولي إخلاص ساته قبل روي بون كي ترى مسلمان نا كي خوي عبد الله بن عمر فلا شرطو خدي ترى رخي بعد أي ترى تبوري ترى عرب تبوري يار بعد عبد الله بن عمر الله ذات القسم بخيره خطيان خويا خيريان فنبا يار بعد الله النبي الحديث صحيح فنبا حديث بخنا حدثني أبي عمر إبي خرج نسبة جه عبد الله بن عمر بابرزو عبد الله بن عمر بابرزو عمر بن الخطاب رضي الله تعالى عنه رزين الرجاء دارك بابط رواية كريبا حديث بخنا يا حديث مدعيو ولا شرطك غلام أرمت يعادة قولي خطأ حديث ببيشي عظيم الشان حديث فالبيان حاضر أنا رزا ترى جوان طبقا مداسو بيان بينا بيقول رخوازر وأنا رمك السوري فالبيش بالله بحديث بيش عظيم الشان حديث
সুন্নাহ যেন নাকি হাদিস কোরআন শরীফের সূরা কলর ভিতরে সূরাতুল ফাতিহা বেশি মুহিম সূরা, যে সূরাতুল ফাতিহা ন পড়লে নামাজ ন ইনদিল্লাহ হাদিস কলর ভিতরে সুন্নাহ হাদিস বাজুদ মুখস্থ করে দিলে তোমার ভিতরে বেশি খাইর বিইذنিল্লাহ। বেশি মুখতাসার হাদিস, বেশি লম্বাইন আর বেশি কঠিন আসান হাদিস, يعني شخص লোক ধরে হেফজ করে পারিব। حديث رواية وردي بهنا عبد الله عمر بن الخطاب رضي الله تعالى عنه قال بينما نحن جلوس عند رسول الله صلى الله عليه وسلم ذات يوم اطلع علينا رجل شديد بياض الثياب شديد سواد الشعر لا يرى عليه أثر السفر ولا يعرفه منا أحد حتى جلس إلى النبي صلى الله عليه وسلم فأسند ركبتيه إلى ركبتيه ووضع كفيه على فخذيه. قال بينما نحن جلوس عند رسول الله. جلوس لفظ اسمه القدي عمر بن الخطاب رضي الله تعالى عنه يا جالسون نهو جلوس يعني صيغة مبالغة، يعني نبي رهاتي هميشة بيتو ترى نبي هميشة صاحب رهاتي بيتو إن نودي حفظ ما دم متى بيتو أو حفظ ما دم متى لا تقريبا ديلي بيتو نبي رهاتي ترى نبي ديلي بيتو ترى ره دين التعليم ديتو تو أكثر نبي صاحب رهاتي بيتو تو قرر ما دولي نبي أكثر بيبيندر خامر لايتو قرر هم بيتو بيبيندر مساعدة بيتو أنا توردل فوزل بوا فوزل خطأ هو فوزل قفشم مرة لا إنه بيتون وشيل نبي كيسين تفاك نبي أكثر صاحب رحمتي بيبو تعليم ديبو غرض ديله بيبيندر تعليم ديبو أندل بيبيندر خامر لاجيبو غرض هم غريبو صورة الدود ديبو خسر حليله إنسلا ديبو غرض كوسا ديبو توي أركفا دي فلي فرصة فلي صحابة كرام التلاج غريبو خنا بيارمي خنا تكيني خنا بيبيندر دكوا حتى نبال إن تلاج غريبو رسول صلى الله عليه وسلم هنوكو صحابي بيارمو لقدام غريبو زيارة غريبو. نعم تو يا يبين جهنوكو داعي جهنوكو مبلغ زباني كرسول صلى الله عليه وسلم الوارث زبان رسول صلى الله عليه وسلم النائب بو يبال بطوري صفات انتهى غريبو أكثر بيان درهاتي بجان أكثر تعليم دون أكثر دين الفكر قران ما شركين قولي تعليم دي برفكر ما شركين قولي حقا فاصيب وما شرحسي على الفكر ولن دل أصحاب دوستو كولر زيارة قران قران ما دي زي قران ما دي ذكر بيبين در خدمة قران. نعم هذه من سنة النبي صلى الله عليه وسلم. بينما نحن جلوس عند رسول الله ده أكبر نبير له بودا تعليم حاصل قرر ذات يوم إذ طلع علينا هذا أسيم ماذا هذا ما نشوف هذا ظاهري إذ طلع يعني هذا يدل على الفجاءة هذا فجأة أسيم ماذا هذا ما نشوف قبل ليه مستمر عرب نبيرهات الدين بوري ما نشوف درجات تقول ليه بعض رواية ماذا درجاري أن تطير السلام جدي مگر حدیثی با مسلم شریف اومده شه سلام دی لفظ نہیں مگر بعض روایت اومده غالبا نسای اومده تو مرا نخورد و حدیث اومده سلام دی داسی جبريل سلام دی در سریان تو بهرحال إذا الحمد لله اطلع علينا رجل شديد بياض الثياب شديد سواد الشعر هدي بيه زبا في الندبة سفيد ضلع الإند الله صف سترة دي زربر ملني زبا مدي إند الله صف سترة سفيد دول الدول الحمد لله شديد بياض الثياب بيشي دول بي تقرأ دل دول رنغر ودي زبا وفيني بعدين سلهود خلا ادخل سول اومده ضربر هون دویل و غیره نه بدولات گوشگان هازی را مانشو گویل لگان که انگوری که وصفو گرد که مانوشی به هون مدینر مانوش نو আর সাহাবা کرام জিন নবীর হুয়াদি বলি এই জনো নসিনে এই জনো নকরু যে জনো সার তুমি সিনোনি পারে তুমি দিকনা না ইনো দেখি বা পয়লা মতে দেখি ইবা মদিনা বাদে মদিনার হনা আতরাফত দেন ওয়াসিল ইন্দিলা গো মানুষ দূরত্ব চেদে মানুষ তো ইবা হাম হা সফর করে সফর করে আলি বার খসর হইবো
হসর হালো যে বই আজ মাথা সুলতুল জিন আছে ইলহাম হা দুলে তুলে তেড়েম বেড়ে গুছে বই ইন দিলাই নব্বে দুলাভ গাচ্ছে পান সাফ সুতরা ঘর ওদের সুলো হতে বেখালা জরাবর মূল নাই হনে দিলা সুলদল ইদে নাই এব্বে ফুল জুয়ানি لا يرى عليه أثر السفر সফর গুজি দেন দিলা হনো আলামত দেখানো যার ওলা ইয়ারিফুহু মিন্না আহাদুন হদিবা মদিনার মানুষ ন মদিনার আতারাফর না আরার ভিতরে খনিকে ন চিনেই পারে আজীব ও গরিব নইয়া মানুষ করলে গাই আচ্ছা করলে গলি হরদের ডাইরেক্ট নবীর মধ্যে আসে ডাইরেক্ট নবীর মধ্যে আসে আয়রে আরো দিন হওয়া বেলা এরা নবীর মধ্যে করে নবীর আরো দিন হওয়া এরা এবার আরো দিন হওয়া ভাষা দিয়ে এবার আরো দিন হওয়া নবীর আরো দিন হওয়া এরা হতে পারে ফাসনাদা রুকবাতাইহি ইলা রুকবাতাইহি আলদুরা ভাষা দিয়ে عربي يقولوا سهري أموك يلي ووضع كفيه على فخذيه هذا بوير هذا بشي عدو بصادي بشي الدين يالون هذا يبقى الدين رانو ركي راكي بشي عدو بصادي سؤال ورد يا محمد او محمد أخبرني عن الإسلام إسلام المتعلق على زانده إسلام المتعلق على خبرها إسلام كيرا إسلام التوني إسلام الحقيقة تو یہ কি হয়ে ইয়া রাসূলুল্লাহ ন হো ইয়া মুহাম্মদ হয়ে কি আল্লাহ এবার নইয়া মানুষ আতরাফ বাদি বেশি দূরত্ব আছে তুই বা ওগো বৌদ্ধ হিসাবে ওগো আরবি হিসাবে কি হয়ে ইয়া মুহাম্মদ হয়ে কে গালিবান হনগো আরবি আলী দূরত্ব বদে হইতে দুই এলে ডাইরেক্ট ইয়া মুহাম্মদ হয়ে খেতাব করে ইয়া রাসূলুল্লাহ ন হইতো তো এ দূরম মানে তুই সওয়াল বুঝিয়া तो सवाल वजह रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जवाब दे रहे الإسلام इस्लाम और अरकानुल दीन यानी इस्लाम मानी अरकानुल इस्लाम वले इस्लाम और अरकान टूनी जिनकी ज़ाहिरी अमाल और फौल शुरुत शक दी वाले अल्लाह इलाहा इल्लल्लाह व अन्ना मुहम्मदन रसूलुल्लाह أن تشهد ولا شد شك دي بدي الله الوحدانية لا إله خنا حكم عبدني إلا الله لا إله زبار النفي بلو إبن النفي كير النفي ده معبود النفي نو سيبين إلا خنا معبودنا خدنا إلا أصل ما دي النفي ده عبادة النفي يعني خانوق معبود حق عبادة المستحق نو ايه سبيله اصل نفي زبا ليس نفي المعبود وانما نفي العبادة شندو ركيا الله تعالى وحزارو لكم معبود اسي تدو معبودنا كم يقولوا خيبا لا اله الا مراد وهم معبودنا حق معبودنا دي يعني زباني كي عبادة المستحق عندي لهنا معبودنا عبادة المستحق صرف الله تو اي سفر لا اله مده اصل مده نفي يد عبادة معبود الله كيا معبود اسي الله بعد زين الله سبحانه وتعالى شروع مده قال ارايت من اتخذ الهه هواه তো হিসাবে আল্লাহর দিকে আর বন্ধ কলর বুতরে দিলাও মানুষ তারা নিজের হাওয়ারে নিজের মনসরে ইলাহ বানাইয়ে তো হিসাবে ইলাহ ইসবাতিয়ে আল্লাহর আলাওয়া ইলাহ আছে ওয়ালাকিন বাতিল ইলাহ হক ইলাহ সিরিফ আল্লাহ হিসাবে লা ইলাহ এটা অসলম বাদে মাবুদ নফিনো এটা ইবাদত নফি সুন্দুরি হতাইয়ান নোট গুজবাইয়ান আল্লাহর আলাওয়া যেদু মাবুদ আছে ইন নফি ন ইন কেন নফি হইদে আল্লাহর আলাওয়া যেদু মাবুদাত আছে ইন এজনা ইবাদতের মুস্তাহিক হিসাবে হাকিকতান মাদে নফি হইদে ইবাদত আল্লাহর আলাওয়া হলো কি ইবাদতের মুস্তাহিক ন عندي لو عرفت كل ما شك دي أوريبو على اعتقاد عندي لو أوريبو الإسلام أن تشهد أن لا إله إلا الله لا إله إلا الله يبقى ده كلمة التوحيد بين بارك يا كلمة كلمة التوحيد يا رماد الدين شيساسي فلا لمبر مده لفظه لا إله يبقى لفظه يبقى التوحيد كي لفظ يبقى يبقى معنى سه يقول ده لا معبود بحق إلا الله هو حق معبودنا الله علاوة هو حق معبودنا هناك عبادة المستحقنا يقول ده معنى لا إله إلا الله تزين مشركين الأوائل شيء الخطايا بيشندور في النبيان بيشندور غور جو زين النبي الدور ماذا مشركين شيء مكة ماذا أطراف مكة ماذا يترى كلمة يبقى قبل لغري
ইতারা হার চিজ কবুল করছে, হার চিজ কবুল করি বললা রেডি। ইয়া মুহাম্মদ তো জিয়ান খোয়ান মানিয়ম ইল্লা কলিমাই বাবারি كلمات التوحيد العلوى ربي قوري بلا تيراسي مكة شريف مسجد فارسين زدو باغلا وردنا ربي قم باين ابا مكة مدى هورا فارس رفوان قوري توارا باكشا بنا وردنا توارا باكشا بنين توار تو كي لگه دي عربي قونو دولت لك بيقون توارا تدين توكا كلمة يبا دعوت ندي سارة لا إله إلا الله كلمة يبا خورا سورة ما ترى قبل نوريم كيا كلمة يبا بارك الله يه كلمة يبا بوتر زيا مانا سيا بجيت طلع كلمة ذات معنى بوجه كلمة كساد ديان بوجه إدارة لفظنا قبل نگری تو এজবান মধ্যে হাজারো লাখো লাখো মানুষ বলকেন কোটি কোটি মানুষ কলমাইবা কবুল করি বাদিও শিরিক করে কিয়া কলমাইবার কালিমা কি আল্লাহ কবুল বুঝি তখন তারা মানি গান বুঝি যে মানা গান আবু জাহালি বুঝিল আবু লাহাবি বুঝিল কুফারে কুরাইশ বুঝিল এ মানা গান যদি ইতারা বুঝিত ইতারাই কালিমা কবুল নগিত আর কবুল করলে শিরিক নগিত কিয়া كلمة إبار معنى جدا لا معبود بحق الله على وخونا كي عبادة المستحق إتارا كلمة إبار ترديد غري بعد مسلمان دعوة غري بعد كلمة إبار فوري بعد يو غير الله تماغر يا كلمة إبار كي صاديا نبوزه يعني خون بجيل كفار قريش بجيل أطلع قبل نغري إسافة هؤلاء فاهموا المعنى ما قبلوا اللفظ لفظ قبل نغري إتارا ما فهموا المعنى إتارا معنى نبوزه إسافة إتارا لفظ قبل بجيل بجو إسافة أردت معنى كم بزافر دي من شروط لا إله إلا الله قال ما يبقى سيئته شرائط البترة أن تعلم أنه لا إله إلا الله كلمة يبار زيان حق معنى سي علم سيان طوار بترة تعوري بوك سوف أن تشهد أن لا إله إلا الله يبقى فولا إسلامر توني قال بار شك دون لا إله إلا الله